ايوه برافو برافو يلا انا عمري بس راسي بس اوزع كصافة ابدي انت ما تعرف راسك ما تراسي ناس لا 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 في خالد من مساعد وعم صاري هو ده شيء ماسكاش يا تعيش بس واكلوا ماركو ماركو مثلا نيخا منامي يخبي تنام نيخا عندك نيخا بعد نيخا طرحنا ريسكو برافو تنام نيخا برا مسألة منامي نيخا نيرا من أقوى استوى يعني نفس ما بلا ياخذك شيء قصة أشخر طب لا دليل
بیالا. ساده من دوش اون طرفی نمیسیسی نشد. با عکس بهتر. اون بهش اون طرفی اشتباه داریم. بخیر چه کنی؟ چی خیلی خواست؟ چی قدر بس بدی؟ خبطت داری ما رو بتت و من بیا بیا. لکا مردم بیا خب سام بزن. میگم بیا بیا. میارم بیا. بیا. آلا خدای رسول. دبای نه حالا طرف من نمی اما این دستش دانه برشودی dur bir tür elimizden bilen bir tür. Amne şöyle ne yapıyor? سلام Mako. مارکو. خليك بلا خير. بدا. بدا. يقبلوا. چه صافت ابله اشغال نفر دبای نه ماشي يلا. ماركو. Drame ve şey drame. Ona plan. Var ama o kadar seviyor çekiyor. Görebilecek? بيرو. درمي خيا ما يديون. مش رواني بدا. رواني بدا. بدا. خود رواني Ben ne şöyle? ببین صاحب هر رو کوری در پایینه Bura bir çeşiş. اكلي. بقصتني Sesini. زنده ما خراب کردی Zende. Ay, çocuğu iso. Zende. خوشی کنم Yüz zende iş. دسته بشه ترى بيجي بعد بعد. میخوایی با تو خب میبری بشه بدا بدا بدا. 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 بدا يلا. بايس بايس بايس. Bir çeşiş tatlı bu. بده بیتی بیا همین دارم شن یارم Bırak bir şu. بچه بمیرم بيس مسا بيس. بيس مسا. دی بعد از این مستنو بدا. دی کم داری تو ما ده خاصه چی دی؟ Bırak karam çal. سلام Bırak karam. بده Bırak. بدا. Yapayım yok. چه صافه Sıçı. Gördüm. بس. لا باشه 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 بدا. İki tane düğme yapalım. خوب. من میتصدی بك. چه صافت این چادر مال منه قاسم بگی من گفتم چادر مال منه Nerede ya düğme ne? خود در پایینم بس بس. ماكو. اینی ما منی چهار زندگی کنی قشنگ. ما این چادر مال هوا سرد دیگه بنده خدا که باید چه می چهار چادر زندگی مال کنی. منه من داخل قلعه چه اشغال بسلا عادي. بسلا لا، بسلا بسلا. بدا. قطعا داری کنی مثلا خب من زینتو قطعا داری میخوامه. چیزی نیغه قطعا داری نیغه بدا. چه ساقه همون نیخوامت فقط سه نخواستن زیده
چی تا از خی؟ ها؟ اوه باطیم. نمی‌دونم. بشینه. بده. چی هات قصه؟ سیاق. بابا، بابا. مکو. مکو. يقوم ماكو ماكو يا بابا يقوم ماكو سرعت ابوه. بابا نباس. يلا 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 يقوم طريقة استساكني طب يلا يلا میخوام. بزي دنیا. طب يلا بزي لقا. بدي. قبل جرده بیا. عشان يخيم هو اكمل. يقوم بيش عيني ولي باشم لا يكاش قشنگ ها من عادي درکنی. بدو بس بس بدها بیا بابا ماده بیا بابا ماده وسط بیا ماكو تديسو تدادتو بیا سلام بیا بعد اینا ليش كو يلا راسك يا ولد مريم. بابا. مريم. خاصة سالسنة زايدة. راش کن زایده باید گوشه هم بجیو شما زایده درود بیشتر مرخصی تو ارده هزار تپی نه و زای ساس زایده نه آره درود بیشتر مرخصی نه سر کن بخشی به زن خاص میشه بره زنم بره تو پیاوه کویه همون ساس نره زای گوزه هم مزنه اصلا زای گوزه هم مزنه الو الو آقای خادی خوبی دایی گوز ایو مزن رفت به نار صاف نه آقا دیگه بای پیش بره بای رفت به نار بسرا ما چیزی پی. بدو. خود اختیارش. یه بار از ایسا گوشی مزن خلافه یه بار از ایسا گوشی مزن آب دارم کرو قصد.
سیتون زنگ ما زنگ بزن خداحافظ شما بیا من صحبت ایگو زنگ بزن گوشی خدا فیلم بشه با هم بیا ببین خواست ما ببین دلم رو مزه سعی کن دیگه بزن نیرم بعد گفت سلام میگم ببین بعد گفت سلام میگم تو دست برو ساعتم بری چی بینه نمزه نکن بسرم ساعتم بری برو ساعتم بری بسرم بده بده دیخوا بده امشا بتا کسی ما رو جواب داشت صاف سنه نمونه زنگ زده ایسا خرد نهار ببرم زنده آزار ایرم مزای خوش بخرم زنده کنه منه یا زندگی بوی ما انجام میدیم بسره بی ما قشنگ به اتوبان زندگی خب نمیدونی خاطر هی از این بسازه بابا سی ببره بله کودا ببره تو داره کسی چی نیره آزار همه لو امه ساعت چیردم اینو ببا بسرم بیا یه چایی بخیر قسم بیاد من چای راتم بیا چای زنه من قصد اون آواز تا بزنم آواز ماکو بسرم نشو بسرم نیخا چیزی برو مثلا چه صافه حتی راستی سیگار ساسنه زنی زدی زنگ چیزی من بتونم رفت اینا ربا خود پیچه ابو تو زنگ نجوا با این خاطر شدی اون رفت اینا اون زمان بسرم بسه ماکو بدو آقا دیگه چی خبر مثلا بدو ابو خام دیدم نه خبره ما جواب دادم حالا بعد یخ شدم یخچی لعنت بر یخچی چه صافت اوه بده کتی بسوسی کتی سوس بده ها ها بدو تو تیدا کتی سوسی تو بدو فقط یاد نمیوسی رضا بدی بخواد تا میرم زری ما تا پس چویال هم آوانه کن آوان ماکو بدای پایده ماکو تو زن بار بخیر ماکو اشکال ایگون ماکو یادی ماکو برسالو صحبت زیده بانه و گفت شیو تو زدی بی کورمی قصای داخل تو مردم شاهد بیو بره میسی بره تو بخاطر یو من ایرو اصلا بیشتری کاری ما نیو بی سلامك بنت ما بيجوز انت ارمز شيكون صار سنه زايده يابا بالله ايش ما تسوي هذا ماکو فیش بچه موسی فیش نده بچه نيلو خاشي او بخيتو نيلو سیستم داینه کنی سر سنگار هیچ یا آوای آوای بودی که بسا واه مورد بشی تا جون بگیره
بیا که بچه یه صابر کن عشان صبح نمه پاسگاه دارم تا بیان بوینه بادا در وقت تمومه بابا سید گذاری دار آخر وقته چه سافره بیا ایلو من هم بدونم و تو سرت کنم بادا فقط سازه بیا ایلو پاشش کنم بسو بزیر صرف صافت میکردم شب بخیر بره بود معك جاتك استراك وتجي متجيب خانة خير جيان الصين چه قندر چی دلم خاص زوري زور ميغسل بابا من تاشي زاد لاني خابيني بدو فكر شاطة باش عم مبرا يا تبري شاطة باش عم من بیتا این قشنگ زندگی کنم همساله الو به همه چند برای شکار کنه الو که من زندون برای دادا بون الو برای کنه برو خاندل اسلامك خاندل برو كيف تبغى خاندل برو زهر ما يدري خايدمه برو برو خلاص خاندل بنيلو يعني عليها ميلة زي ما الصيد برو خاندل بنيلو بكو خاندل بنيلو آزار بخشی یا دیگه خاندل بنیلو خان کوری بشی بیت بخاطر عبر خاندل بنیلو هذا ناس ما كني كوري وترا بيكو شو الصبح شو تخري بدنا نسمع بیا بزن بیا ماكو مو متساعدة ماكو ما جيش اسمع ده تصدق هذا اللي تجي من يسوي بخير تدري تدري شو بدو زعل ما قاصم زه داد قاصم سرطان قاصم هاي أونياري قولي أونيا من ما هم صار خرجوا آسيكو من ما أقول خاش نعم صاير يا أريد بعد بختي شانسي ما عاد أري شانس نرد فعند آذان هذا كل ساعة هذا كل من أي لا خطوه شوي بخير مش الصبح ساعة شو في ساعة نو تمنت ربي جامنا كنت شو تعمل أقوم بفيديو كنا بالي كل هذا ساعة نو بس شوف الآن كيف بيستمر تاكلون بيستوي لا شيء دايما واضح سامي عطوك كلمة ياسين بيررب وراش نياي بيررب حتى بيعنوا اه تاخذ راسين زين فتبرع دا ما تشكي آخه بخت فقط ما بیا ساکی یه سال ستو کنم يا ما تشكي أنا مش يسير بعض الشيء دي طب يسير ماكو أنا ما أقول ماكو لا أنا دلعك أنا دلعك أخي بني ما يتكاري كنو ما خاصني أقول لك اللي بتسي وأنا بقول لكم بني إيه بس عليكم إيه خاطر بيختبينا
بتا بیا استفا بدیش اوکی شیری اون ماسکی بیا آره صافت آشا او باش نیاد واقعا وشی دومه وشی دومه دیگه وشی دومه بدو بدیش کو باید بدون تا یه سیمان بکنم مال مریم باید ده هر ساله مونده چند نمسیل میا باید گفت رسانه میخوابیدو آقا سمیا بدو دنده مونه بدو کاری کنی عادی کنی بیا آقا اصلا بیا بدش بتاعت بابا اکا من داخله بلاش مكو شصافة آشخال هاتي زي داشت زي داشت هدیونه روانیه که نتیجه بسرعة روانیه هاكو تو روانه که این نتیجه بکنی نمو ما چیه صافة سلام سلام زار مو زشت سرباز دوری بی خبری سبب بوسه مایه همین خشه زینا سرباز سنه جلوشه یه خالی سنه نا جلوش یه طرف کم دنبالش الان تازه همین زنگ خاموشه قیلت کریمی یه لالان تمام بینی خب بسر کنم زینا سرباز این خانم منه از یه تیکه بگم روانی باشیده از یه تیکه دعوای کنه تلیا دوی من دزی بو ناو جوه داشت یعنی آمیست اینو بینه آدم رو بینه صدای مردم بو ناو جلو الان پی ناساز در اومد دوباره الان در خود دیگه خواهم بیان دوباره که اون خیلی بیرون هی داستان تایپی شما شکایت کرده بودید؟ من همین خیلی آمون مریم ابلاغی الان دو بار ابلاغی اومده برد خب ما قبلا من قسم اینو این از بین امضا کن باید تو کنه خواهی نتیزه امضا بزنم دو بار ابلاغی برد تو بیاد با این داره امضا کن خدا سلام من دست شکایت دارم دیگه تو تخش کار نکردی امضا ده باب زندو این ما دست زندو لازم خواهی نتیزه امضا بزنم ما تسنی باید تو کنه من یه سربازم اصلا در جریان فقط ابلاغی گفتن لواء براتون من شما هم اینجا رو امضا کنید یه سنه جیوی مردم سیچه ما الان باید طور پستیم اینا سلام بی اجازه من این کار ادا نباش من چی نبی ایشات دامنی نقشه گری نه نه خیلی نمیری اینجا رو امضا کنید این مجموعی باب ره پنسش من دادگستری با نام بسه بابره دارگاه باید بره باید بره همون موقع بیام دادگاه باید بره نوشتی باز تو حتما هم دادگاه الان دستی میکنی بری من نه وظیفه من انجام دادم امضا کنی من برم خواهشم امضا چی کنم هم زندان میام با خد نره ز معمولیت یا برینه اینا سوار بیا حالا ابلاغی ای گوشه. بدش کن بدش کن چون جایی تو میرم زندان چه صدا بابا زندو اینا سوار یه خیلی تیکه خواهش که هم میشه بیشتر تبجی بریم میدم برم اینا شما فردا اگه نیمد خواهش که بیا بجون بریم اونو بعد یه راستی با اگه تا بیا آواز ثانیه ما خسته میام با خدا آقا دست در نکن خلاص جنومه اینا سوار که و می اصلا این کار رفت دار ببین الان میز کاریو میز نه چی من دنبالمون ای آقا بیا 9 سکه بدات به ما چند
من قبلا داشت چی مثلا چرای بیومه اینو برای سر بیچاره هم شده با خودم از تو بیومه خب ببین بگو ببین روانی بگو او بیا روانی خدا میگه روانی اینا نمیخوام بگم روانی اشقال بذار دست در دست در احترام نگه داریم عزیزم من وقت احترامت اصلا نرم خواستم رو من زندان میگه احترام ای احترام علیج بیخید نیر از عباسون سلام آقا تدعیه زیرم و زینتون و زیبایی فیلم نرینم برو زن پیشا پیدایه برو زن برید بزار بیا زار بیا چای بخور خدا آقا اگر من روز سوای کامل آمد دستاری هدف دنره برو evlaqa ham baqasdan mana اسنا تصبر اصلا بيجي قطب وهلا ابرم زنده حالنا ما بتسالني دي ترى كارو ابرم چدی بعد گفت کارو واسو حتما خم ابرم يكرم مثلا يكرم انا اكل شي شدي ست خامكم يا شو ما مرات نهار بسنا خواستگاه یاست صدای من نگیره صدای مردمه دارم بار من برو سلام بگو بریا بگو بده بس لكن تو بیا اینه میشکنی متى بعد بسلام متى؟ بعد خاطرش کنی بعد بگو فارس شيء بگو بگو انا مني بگو منو بله بابا بدیش کن هاتي بسلام الميخه بدو باید بدنم عادي تا کام ادامه رو بدي دابا مزندا سعی کنی تیپ کنی میدارم این کار ما چردی این کار ما چردی ما چردی ما خرابه تو زنده ست بر مزندا باید بری این بنت این سلام زنده علیکم این بنت زنده میدارم بر مزندا قبلش بیا تا خودی دم برو برو بکو صادق دادوه اشقال يا في نبرة من هنا ولا مزنا خاصو ايه ما تعرف زنو خاصو ما خرام على ابو زنده باید پیش این بدیم باید پیش بدیم باید پیش اداره این بدیم داشمه نیوام ای بیا و هی این خبر زرد برام مرز بیارم درد بیارم سامو دایتو مکو اگر تو نیمه بزنه داری ما اتنی نیو اگر اتنی نیستی ماكو نیو تكتك توشي شريك اوكل ايش شو
داری تخیلش کی تا اسمش چی اسمش چی کشتم ما کنی بعده مثلا دیگه